رب العزت میں زینب ہاں پھر سنو ایک میری سین دی دعا ہے اللہ کی دعا اے پتہ نہیں کتھے منگی کیوں منگی اے رب العزت میں اگو تنگ بازار دا موڑے سمجھ آ گئی پڑھا اے رب العزت میں زینب پھر چلی گئی اگو تنگ بازار موڑے نہیں ٹر سنگتی پر ٹر پیا میں کدین تیرے دی بجائے میں یہ لفظ پڑھ دیا اوکھا ہونا کیوں جی میں سارے موڑ کھلو کے ڈٹھے 14 دیاڑے میں وہ موڑ وے تھا ہر موڑ تے کھلو کے آدھا اتھاؤں گزری تائیں پہ پڑھدا اے رب العزت میں اگو تنگ بازار دموڑے نہیں ٹر سنگتی پر ٹر پیا میں کدین تیرے دی گلا تریا مصرا سننا میری سیڑا دیے میرا اللہ نہیں اف کیتی توڑے امت بھجائے میرے ویر دی لاش دے گھوڑے تھک گیا دعا تو میں ہن پڑھنی نہیں اب کیتی توڑے امت بھجائے میرے ویر دی لاش تے گھوڑے کوئی غیر محرم میرے نال نہ بولے او دربار دے وہندیاں آؤ اٹھی اٹھی بدھاڑے آج تھوڑا جا سپیکر نا حوصلہ حوصلہ میں مسائب پڑھ میں اور کچھ نہیں پڑھنا میں مسائب پڑھنا میں نے ایک لفظ یاد آیا کھڑا ایو مومن جڑی گل کریں دا سنی اے پیادا دعا جے منگی یہ کچھ دعا ہے وقت سنی گئی نہیں سمجھیا اے دا دعا سنی گئی اس دا جواب میں دن او ان سنی گئی ہے نہیں آپ لتھی نہیں آپ لتھی خاتون دیدی ایک حکم دے نال لہائی گئی کئی راوی لکھ گئے اترائے دی پورے دی شام دے باہر رکھڑ
ناراض نہ ہویا لفظ آن دکھا او تا حکم دیا آوے پیدل ٹر جدو ساری شام سجائی گئی ناراض نہ ہویا بی بی او تسی ناراض نہ ہویا سوا لاکھ بدمار دے مجمع وچ بن چادر تھے حکم دیا تا حکم دیا آوے پیدل جدو ساری شام سجائی گئی سمجھائی اے لفظ تو سید ہے اے اوکھا ہکو دسا سگنا پندرہ بانگا کھلو کے سن ویکھو تے میں بڑا خوش ہویا کاری ایک لفظ آ گیا کاری جان محمد مولا اس دی زندگی دراز اس ایک لفظ اس آ گیا کہ اے پتہ نہیں کتھے کتھے سجدہ کیتا مگر سید الساجدین ایک ہوئے میں پہ پڑھنا بہوں صابر گزرے دنیا تے وار سبار کمالے او جے ہاشمی ہو کے اے شام تائی کتا سفر شمر دے نالے بسم اللہ شامل بھائی بہو صابر گزرے جڑا راہ سارے وچ چمدا رہیا ہاتھ پھڑ دے رسیا ایک لفظ اور جو پھر آزان دا ٹائم ہو گیا بس پڑھ جڑا رات سارے وچ چمداریا ہاتھ پیر درسیا والا پٹ جکر گیا وا جدا پھپیا نے کتا چادر کان سوالیا ایک دا ایک لفظ مگر سن کے میری بھینا مولا تواڈے پردے قائم رہ سن تے رونا ایک ایو جیا موڑ آیا اتھے اتنے پتھر وسے یہ سجاد بہ گیا میری سین امیں روبا میری پاک وڈی سین کو لا کیا دیا لی دی دھی دعا مانگ رباب مر میری سین فرمندی بھر جائی کیڑی مجبوری بنی گئی
کربلا مرن دی دعا نو منگی جتھے میں اجڑ گئی ہاں. میری سیر بابا دی میں بہو مجبور. جناب زینب پاک فرمیندن جی ضروری مرنا ہی تو اوہ سجاد پتھر بیٹھا جل امام نو آ. میری سین رباب آئی امام دے موٹے تے متھا مار. تسی حیران ہوئے ہو ہاتھ نال کیوں لیے. میرا بارواں آتا ہے سلام ہوئے میرا انہاں دا جنہاں دے ہاتھ کر دے نال متھا مارے سجاد آدے اما کیا ہے بی بی رباب رو کیا دیے سجاد امام دعا منگ رباب مر. سجاد آدے اما کیڑی مجبوری بڑھ گئی ہے. رباب رو کیا دیے اک کھول قرآن مسائے بتاوا سلم چلے گال میں پتر دساوا نہیں اپکے سجاد سکینہ نہیں لبتے بادار بھی بھی او سجاد سکینہ نہیں لبتے بادار بھی بھیر وطال آس لینا آس لینا. اجا چوسا لفظ میں آکھنا او سجاد سکینہ نہیں لبتے بازار دے بیڑ وصال اے ہو گیا دھیا عزت وا پیٹے اگے اٹھ بان کوا تو سنبھالے بلا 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 دعا میں منگنی ہاں تے منگنی تو بات ایک فکرا میں ہو رہا آخ نہیں مؤ روا سجاد سکینہ نہیں لبے بازار دے بیڑ وچال ہے ہنسی آئے زتا پیٹ دے اٹھ بیر پوا تو سنبھالے ایک لاؤ ہوں میں تیرے ویکھو تو تاں میں پڑھ اگا اگا حسین دے ناں تے اس تو زیادہ لو ہاں ایو پڑھ سجاد سکینہ نہیں لبدے بازار دے بھیڑ وچال او گدیا عزت میرا آئی لب سنو جو میں بات بند پڑا بازار چو گزر گئی نہیں سنیا بازار چو گزر گئی اتھے آئی جتھے آمن دے لائق نہ آئی مگر اتھے حال کیڑا ہے قاتل انعام تو رس دے پڑ تے مقتول دیاں دھیاں بہناں دیوار نال چپ کر جڑے بوندے روئے یا حسین دی چار سال دی تھی ود کے سجاد دا دامن نپیا سجاد دا دامن نپ کے آ دیے سجاد بھرا وا میں تھک پیا وا او نروار کو کتنی تو